ثقافتی پروگرام بڑے شوق دا، جیڑھا مشہور ہکاڑی سرائیکی۔ ایویں۔ راجن پور رحیم یار ضلع دا مقابلہ مروئی شہر دے نال۔ بڑے شوق نال سرائیکی لوک ݙیہدن، اساں بڑے خوش لوک ہوں۔ اساݙا سرائیکی پروگرام ہے، بڑا عوام شوق نال ݙیہدی ہے۔ اللہ دی مہربانی ہے، نہ کوئی شرا نہ کئی شے۔ بڑے سکون نال ہر بندہ عزت بھرو نال ٻہہ تے سݨدے۔ بڑے خوش لوک ہوں، بڑے بڑے پہلوان ہن۔ رحیم پور امن دا اساݙا علاقہ ہے، ماشاءاللہ۔ اتھاں کبڈی تھیندی ہے چنڳی بھلی، چنڳے چنڳے لوک امدن، ماشاءاللہ۔ اتھاں کبڈی دا کوئی نہ جھیڑا نہ فتور، چنڳا ماحول ہے ساݙا، الحمدللہ بہترین، خوش۔ پرے پرے لوک امدن، اتھاں کبڈی تھیندی ہے، 5-6 ہزار بندہ امدے ساݙا، شغل بڑ پمدے، اساں بڑے خوش ہوں۔ سرائیکی میلہ ہے، کوݙی کبڈی وی اینکوں آکھیا ویندے۔ ہوندے بعد سارے علاقے دے لوک اینکوں بڑے اچھے طریقے تے ݙیہدن، شوق وی رکھدن۔ دور دور توں لوک اینکوں ریاست کنے، رحیم یار خان کنے اینکوں ݙیکھݨ وی امدن۔ تے اساݙے علاقے دے لوک بہت شوق رکھدن اینکوں، شوق نال ݙیہدن۔ کوݙی وی لڳدی ہے، کبڈی وی تھیندی ہے۔ علاقے دے لوک، اے شہر ساݙا مروئی ساکوں لڳدے، دیہات دے میلہ کریندوں، بڑے سکون نال لوک اینکوں ݙیہدن، بڑے مزے دے نال۔ ہوندے بعد جی بالکل، سرائیکی کلچر دا مشہور کھیݙ ہکاڑی، جیکوں بڑے ذوق و شوق دے نال لوگ پسند کریندے تے دور دراز کنے سفر کر کے ایں میلے کوں ݙیکھݨ واسطے تشریف گھن آندن۔ ایں دے وچ کافی سارے مختلف قسم دیاں کھیݙاں تھیندیاں، جیندے ہکاڑی وی ہوندی ہے، کبڈی وی کھیݙی ویندی ہے تے بڑی محبت نال تے بڑے ذوق و شوق دے نال لوگ ایکوں پسند کریندن۔ کیمرہ ٹیم دے نال ظاہر شہزاد جی۔